تہاݙی حالت ہے، تہاݙی جیڑھی کیفیت ہے، تساں سفر دے قابل کائنی۔ لیکن انہاں دی محبت، انہاں فرمایا کہ میں اتھاں ضرور۔ ماشاءاللہ، مہربانی۔ اے اساݙے عظیم ہیرو ہن، اساݙا فخر ہن۔ جیویں سندھ دے وچ خمیسو خان جمالی کوں، مصری خان جمالی کوں الغوزہ دے وچ مقام تے حیثیت حاصل ہئی، اوہو مقام سئیں حاجی غلام فرید کنیرا کوں حاصل ہے۔ اور سندھ حکومت انہاں کوں 200 ملکیں دی سیر کرائی۔ اور سندھ حکومت اڄ اوندے پوترے تک دے وظیفے لاتے ہوئے، لیکن اساݙے ایں عظیم گلوکار دا سرکاری خرچ تے علاج وی نہیں تھیا۔ میں کئی کالم لکھن، خبراں لکھن سے۔ تساں اساں اڄ موجود ہیسے، اے تاریخی لمحات ہن، تساں اساں انہاں واسطے دعا وی کرݨی ہے اور انہاں دے واسطے ہیلپ we کرݨی ہے، حوصلہ افزائی وی کرݨی ہے۔ اساݙا سرمایہ۔ اساݙا سرمایہ ہن، اساݙا فخر ہن۔ بالکل بجا درست فرمایا رانا محمد فراز نون سئیں۔ میں درخواست کرینداں حاجی غلام فرید کنیرا سئیں کوں جو جتنا تھی سڳدے ساکوں ضرور اعزاز بخشن اپݨے فن نال۔ ماشاءاللہ۔ پکھا ذرا سلو کرو، اے ہوا خراب کریسی۔ پکھا ذرا سلو کرو، بند نہ کرو، سلو کرو۔ پکھا سلو کر۔ حاجی صاحب۔ رانا فراز نون زندہ باد۔ ظہور دھریجہ صاحب۔ نعرے، نعرے سرائیکی۔ جی۔ سارے دوست۔ واہ، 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 واہ۔ ماشاءاللہ۔ واہ، واہ۔ واہ، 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 واہ۔ واہ، واہ۔ واہ، واہ۔ نعرہ سرائیکی۔